الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين. ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين. قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر. قال كذلك الله يخلق ما يشاء. إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. وقال النبي صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم. ہر تمنا دل سے رخصت ہو گئی، ہر تمنا دل سے رخصت ہو گئی، اب تو آ جا، اب تو خلوت ہو گئی۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا ای جمعہ بابرکتیں روچا وتی لوگ آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد مارا شمارا نیکیں کارانی توفیق نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، زی 25 دسمبر بوتا، کرسمس ڈے۔ چونائی عموماً کرسمس ڈے ساری جمعہ یعنی کہ آئی بارہ گپ بی، بلے من جان بوجھ کر من چارے کہ بلے کرسمس ڈے بی رندا پدا مردم چیزی گپ جنت۔ تو کرسمس ڈے دراصل عیسائیانی یک بلائیں تہواری، ایشانی یک بلائیں عیدی، جیسے کہ میگہ شمے عید باں۔ تو کرسمس ڈے آرا اسلام نگاہ توکا اگر بچارے، قرآن مطابق اگر بچارے، تو یہ بالکل ایشانی ہما یعنی شرک و کفری عقیدہ ای۔ تو ما حیران آں کہ مئے گو شمئے مسلمان کرسمس ڈے توکا رواں مبارکباد ہم دیاں، رواں اودا شامل باں۔ رواں اودا وتارا مطلب اشیں کہ ہر وڑا ظاہر کناں کہ بزاں ما شمئے مبارک بادی دیگا اتکگاں۔ حقیقت اشیں کہ مردم بسمجھی کہ آخر اے کرسمس ڈے چی ہی؟ مثلاً اشیں کہ اشانی آخر ایک تہواری پشتا اشانی ایک بیک گراؤنڈی بیت۔ تو اشانی جو بیک گراؤنڈ ایں، آ ہمیشیں کہ اے روچا، یعنی خدائے چک، توبہ نعوذ باللہ، اشی خدا را چکی بوتا۔ تو یعنی اے تو مئے گوش میں بالکل عقیدہ نہ انت۔ مئے مسلمانانی عقیدہ چٹ اے نہ انت کہ توبہ نعوذ باللہ اللہ را چک است یا اللہ را چک کو بی یا اللہ مطلب اشیں کہ اے وڑیں جن و چک داری، مئے عقیدہ ہی نہ انت۔ اللہ وحدہ لا شریک انت۔ تن تنہا ہمیشہ اور ازلا چی ابد تک، مطلب اشیں کہ آئی آرا اے وڑی چیز کہ جن و چک وغیرہ قرآن توکا شدید اشی مخالفت است۔ تو عیسیٰ علیہ السلام وقتی کہ اتکا آئی بھی نہ گوشتا ما خدائے چک، قرآن گوشگا انت۔ چہ قرآن اللہ کتاب ہے، وقتی کہ اللہ وتی کتاب توکا گوشی کہ عیسیٰ نہ گوشتا۔ اور عیسیٰ زبانی اللہ پاک قرآن توکا چچو دلیل داتا۔ تو ایشی چی باوجود اگر ما مسلمان بھی عبداللہ کی شادی میں، غیروں کی شادی میں عبداللہ دیوانہ ببن تو شریں گپے نہیں۔ کرسمس ڈے 25 دسمبر 330 شروع بوت، یعنی حضرت عیسیٰ علیہ السلام ءِ آسمان روگا چی بعد 330 سال رند نوں اے رسم شروع بوت۔ تو نوں اندازہ بجان، یعنی عیسیٰ علیہ السلام کے بوشتے گڑا ہما ٹیم شروع بوتگ ات۔ اے رندی رسمی۔ اور کرسمس ٹری جو یک بلائیں درچکی برزیں، اور پاکستان باقاعدہ لاہور ءَ بلائیں درچک بھی جتا، ہمیں اسلامی ملک توکا مسلمان جتا، ہمیں حکومت جتا، ایشانی خوش کنگے واسطہ کرسمس ٹری۔ اے سن 700 عیسوی ءَ ایشی بنیاد جرمنا چی شروع بوت۔ اور رندا پدا کرسمس کارڈ 1843، یعنی تو انداز بجا 1947 ءَ، یعنی پاکستان بنتا، تو پاکستان بنگا چی 100 و چیزی سال پیسر تو ایشاں اے رسم شروع کتا کرسمس کارڈ، یعنی درو رندا بوان انت، باریں دیما دگہ اے چی کننت، اور یقیناً کہ کننت، چیا کہ کدی بھی بدعت، شرک، کفر وتر یک جاگہ نداری، لازم دیما روان کننت۔ تو یک رسمی ایشاں شروع کتا، یعنی 25 دسمبر ءَ کہ خدا را چکی بوتا، اے روان ہمودا مبارک دیاں، تبی چیزے سمجھتے نا کہ خدا ءِ چک ءِ پیدائش شمارا مبارک ببی۔ تو بہرحال اسلام اے چیزے سخت خلاف انت، انتہائی خلاف انت۔ سمجھتے نا، اسلام اے چیزا را قطعاً بھی نہ منیت، اور ظاہر ہے کہ ہر مسلمان اے چیزا را نہ منیت۔ تو اللہ تعالیٰ قرآن توکا مختلفیں جاگہ اے گپا را واضح کتا۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة وما من إله إلا إله واحد۔ کفر کو ہما مردماں کہ آں گوشت کہ اللہ سے توکا چی یکی انت، سے توکا چی یک خدا، اے سینانی توکا خدا انت، یعنی یکی سے انت، یا کہ سے یکی انت، یا کہ یکی پا یک و سے و سے انت، یعنی ہمی عقیدہ اشانی۔ اللہ پاک فرمانی، ایشاں کفر کو گوں اے گپے جنگا، شمے خدا بس یکین انت، شمے رب یکین انت، شمے الہ یکین انت۔ وَإِن لَّمْ يَنتَهُوا عَمَّا يَقُولُونَ، اگر ایشاں اے گپا چی وتارا نداشت، اگر اے گپا چی شما وتارا ندارت، گڑا اللہ ءِ عذاب ءِ واسطہ انتظار بکنت۔ خدا ءِ عذاب شمے گرفتہ کیتیں، اللہ ءِ عذاب شمارا گیتیں۔ اور ما مردماں کہ اے کار کتا شمے توکانی واسطہ دردناکیں عذاب بیت۔ افلا یتوبون الی اللہ ویستغفرون واللہ غفور رحیم۔ پرچا توبہ نہ کنن؟ پرچا استغفار نہ کنن؟ اے وڑیں مردم کہ اے وڑیں گپ جنن۔ اللہ غفور رحیم ذاتی، شمارا معاف کن، شمارا بخشیتیں، بلے اے عقیدہ چودی توبہ بکنت۔ ثالث ثلاثہ عقیدہ چی توبہ بکنت۔ اے سکیں بیکاریں عقیدہ ای۔ اے عقیدہ شمارا منو مزید سمجھائیں۔ مزید یک آیتی چی بعد من شمارا سمجھائیں، سکیں خرابیں عقیدہ ای۔ تو اللہ پاک فرمائنیت سورہ مائدہ توکا، لقد كفر الذين قالوا إن الله المسيح ابن مريم، کفر کو ہما مردماں کہ گوشت کہ بے شک اللہ مسیح ابن مریم انت، مسیح ابن مریم بھی اللہ انت۔ اے گپ اشاں جت کہ مسیح ابن مریم بھی اللہ انت۔ حالانکہ حضرت مسیح پوری زندگی یکیں پیغام داتا۔ وقال المسيح يا بني إسرائيل اعبدوا الله ربي وربكم، کہ عبادت بکنے یکیں رب ءِ، او بنی اسرائیل، عبادت بکنے ہما اللہ ءِ، ربی و ربکم، کہ شمے بھی ربیں، منی بھی ربیں، شمے بھی ربیں، یکیں رب عبادت کنگی انت۔ بنی اسرائیل ءَ را سجین ءَ را پیغام دات۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ، یا بنی اسرائیل اعبدوا اللہ ربی و ربکم، عبادت بکنے ہما ربے کہ منی و شمے ربے۔ یعنی کدی آئی ءَ گوشتا کہ من خدا ہوں؟ ہچبر آئی ءَ اے گپ نہ جتا۔ انه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة، بے شک کہ ہر کس شرک بکن اللہ ءِ گوما، اللہ جنت آئی واسطہ حرام کتا۔ ومأواه النار، آئی ٹکانہ جہنم بیت۔ وما للظالمين من أنصار، اور ظالمارا ہچ مددگار نہ بیت۔ تو مقصد اشی یکدم کفری گپی۔ اے گپے جنگ کہ مسیح اللہ ءِ چکیں یا اللہ ایں، اے کفری گپی۔ یا ثالث و ثلاثہ عقیدہ دارگ، اے بھی کفری گپی۔ یعنی چی گوشی؟ سے مل کر یعنی خدا ایں۔ پت خدا ءِ جند ایں، چک مسیح خدا ءِ بیٹا، آ بھی خدائی کنگا ایں، اور روح القدس آ بھی خدا ایں۔ یہ سئیں خداہانا ملا کر یک خدائی بنائینتا، یہ سئیں مل کر یک خدائی۔ سمجھتے نا؟ اشرا گوشاں عقیدہ تثلیث۔ اور پدا اشانی یک بلائیں مصنفی ءَ یک کتاب لکھتا، انگلش زبان توکا، آئی توکا باقاعدہ یک دلیل، عقلی دلیلی داتگی۔ سے پوٹی کوڑی، ای یک کوڑی بنیت، اور 10 کوڑی یک ڈنڈی بنیت، دو ڈنڈی، یک و نیم پائی بنیت، اور پنچ پائی یک دیلائی بنیت، دو دیلا یک پیسہ، اور شش پیسہ یک آنہ، شش آنہ یک روپیہ بنیت۔ نوں آ ہمے گپا چی سمجھائینگا انت، انچو کہ سے یکی بنگا انت، ہمے پیما سے خدا مل کر یک خدائی، یعنی ای پیم دماغاں جنگا۔ یک عالمی اشرا جواب داتا، سمجھتے نا؟ پدا اشیا ہمے مثال جندا چی دنیا نفرت کتا، گوشی شریں۔ عیسیٰ و رندی، مطلب رندا اتکا عیسیٰ۔ گڑا آ ٹیما کہ عیسیٰ نبوتا، گڑا چونیا مطلب اشی تو سے پائی را یکیں مطلب بنائینگا و مثال دیگا۔ آ ٹیما عیسیٰ نبوتا، مریم نبوتا، عیسیٰ پیداکی نبوتا۔ عیسیٰ چو مریم بطنا چی پیداک بوتا، چمائی شکما چی۔ گڑا ساری ای دنیا کے چلائینتا؟ جواب نیست۔ یعنی صاف ظاہری بندی کے سر گار اشانی۔ ای نزاناں ما چی بکناں، نزاناں ما مطلب چی کجا سر و شاہ بکشاں۔ ہر نبی پیغام بوتا کہ اللہ یکی۔ انو پوری دنیا توکا سے چیز سے لگائیں۔ سے چیز، ای چیزا سمجھے کوشش بکنے۔ باز ہستیں یک خدائی منیت، صرف یک خدائی، یکی خدائی آ رنگشا توحید، یعنی آ توحید سر زندگی، جیسا کہ مسلمان۔ دگہ یکی ہما انت جو خدا چی سوا دگرانا بھی خدا سمجھی گوں۔ آئی توکا ہما مسلمان بھی شامل ہیں کہ اللہ را منی تو پدا گوشی یا علی مدد، یا غوث مدد، یا حسین مدد، پلان قبر مدد، پلان قلندر مدد، پلان پیر مدد، کسی باشد۔ تو ای نہ کہ اینو کہ کلمہ وانی لا الہ الا اللہ، نو کہ تو آ کاراں کنے ترا اللہ یلہ دا۔ نا، نا۔ قرآن توکا اللہ پاک فرمانی، منی نبی اگر شرک بکنا، آ نبی ما معاف نہ کئی۔ قرآن توکا انت۔ اللہ پاک نبیانی یک بلائیں لسٹ پیش کنگا انت۔ درسیں چیزی اولو العزم نبیانی ناما گی، پدا فرمانی اگر اشانی توکا کسے شرک بکتے تو ای بھی معاف کنگ نہ بوتگت۔ تو ای بھی خسارے توکا بوتگت۔ اور من تو کئی باغے بٹا۔ یعنی جیسا کہ انو ہندو تو بچار، ہندو بھی ظاہر بھگوان منی، بلے اشانی بھگوان خدا ہمینچو باز ہیں، ون نظر میں خدا چچکا۔ باز عالماں انڈیا لکھتا کہ لکھاں چی پرس، بازاں گیشتر ہم تعداد لکھتا۔ اشانی ہمینچو یعنی کہ معبود، ہمینچو خدا، ہمینچو اشانی مختلفیں۔ ای محلہ دگہ خدای، آودا دگری، ای علاقہ دگری، اودے دگری، سمجھتے نا؟ کالی مان و کالی ما و باری چی چی ما شما اشکتگا اشانی نام، سمجھتے نا؟ مختلفی اشانی بھگوان۔ چیا؟ یک خدائے، خدا را منگا، یک تصور سمجھگا انت، بلے آ آئی توکا شرک کنگا انت، تعداد بڑھائینگا انت۔ انچو کہ مشرکین مکہ گوشتا، ما خدا را مننا، بلے لات، منات، عزا بگر بدار، ای بھی خدا۔ اور سیمی کجام انت کہ بالکل خدا نہ منیت، جیسے ملحد۔ خدا را نہ منی، خدا منکریں، خدا انکار کن، بالکل گوشی دنیا وسر وت چلگا انت۔ وت بوتا، وت بوگائیں، سب کچھ نیچر ایں، سب کچھ وت چلگائیں، وت بوگائیں۔ ادا کوئی تو نعوذ باللہ، العیاذ باللہ خدا نیست۔ انو جاوید اختر و مولانا شمائل ندوی درمیان جو مناظرہ بوتگا انو 20 دسمبر، یقین بکن پوری دنیا دیست۔ پوری دنیا ءِ رپورٹر، پوری دنیا ءِ دانشور، عقلمندیں مردم سمجھتش کہ خدا ءِ تصور استیں اور شمائل ندوی صاحبہ مقابلہ کٹت، جاوید اختر کہ مطلب ملحدانی وتارا مستر کن، بالکل اشکرا جواب نہیں اتک۔ بالکل جوابی دات نہ کت۔ نو کہ جواب داتی نہ کو، مردمارا ایموشنل جذباتی نیمگا برگ ءِ کوشش کت۔ پرچا غزہ ءِ تو انچو مردم مرگائیں، انچو گونڈو مرتا، اللہ کجا بوتا؟ یا ای سوال کہ شریں اللہ وقتی کہ ای کائنات بنائے تو آئی چی ساری چی کنگا بوتا؟ ای درا فضولی سوال۔ ظاہر ہے کہ اللہ پاک مطلب شی تئی و محتاج نہیں، تئی ترا چی و مشور نہ کن۔ اللہ پاک ہما ٹیم با کہ لوٹی تھی ما کائنات بنائینی، بنائیں تھی۔ اسپیس و ٹائم آئیے بنائینگا چی بعد، کائنات بنائینگا چی بعد شروع بوتا۔ نو ای کہ اللہ چی کنگا بوتا، ای احمقانہ سوال۔ لیکن آ مولانا آئیر بالکل پروشت۔ آئیر مختلفیں دلائلانی گوما پروشت۔ مثال دا کہ یک بولی اگر کپتا ہے، یک رنگ بولی، تو ظاہر ہے سوچے کہ آخر اشرا ای شیپ کے دا، ای رنگ چیا دا، ای ضرور یک بنائیں تا، بغیر بنائینگا ای بول کجا چیا؟ ہمیں وڑا تو ای پوری کائنات انچو مزن کنان کا روان بو، روان بو، روان بو، ای پوری کائنات آخر وسرا وت بنت، خود بخود جوڑ بوت۔ وسرا وت یعنی کہ وجودات، بی مقصد وجودات کی وہ گپ بھی نہیں۔ لیکن ملحدی مردم بس آئی ذہن بس ہمیں چیزیں سرا نشتہ غزہ گپا جا۔ گوشی شیر وقتی کہ آسکا گی تو یہ ظلمی، دنیا نیچر ظلمی، حالانکہ شیر آسکا گی بالکل ظلمی نہیں۔ چاہی خوراک انت۔ اللہ شیر خوراک کتا آسکار، آس گڑا کاوا گڑا کائے سر ظلم انت۔ من تو پس و گوک ورا، پس و گوکن سر ظلم انت۔ دنیا توکا ظاہر انسانیت تر اللہ پیدا کتا ای خوراک، جانور پیدا کتا ای خوراک، پوری دنیا ماہی گرگ و ورگ آیا، ماہی سر ظلم انت، ای وڑ و نہیں۔ لیکن چی مردمان جذباتی کنگے واسطہ۔ گڑا اللہ چی کنگا ہے کہ غزہ توکا مطلب شی کہ انچو مردم، انچو گونڈو مرتا تو اللہ چی کنگا بوتا؟ تو یعنی فضولی گپی، ای گپا را کوئی چیز تعلق نہیں کہ اللہ ثابت کنگ، اللہ است یعنی کو غزہ تو ثابت کنے۔ اللہ پاک قرآن توکا صاف فرمائتا کہ شما پاد آئیت، ظلم خلاف ممیڑت، پاد آئیت، طاقت جمع کنت، من شما مدد تک نہیں۔ تو کہ نسورے، اینچو اسلامی ملک نسورے تا، یک اسرائیلی گونڈوانا جنگا اینچو ملکاں غیرت نہ کت۔ حالانکہ اسرائیل ہمیں عرب ملکانی توکا ہیں، ہمیں دا یعنی فلسطین و ہمیں علاقانی، مطلب شی کہ ہمسائے ہیں۔ ہمیں شام و عراق و ہمیں ملکانی ہمسائے ہیں، ہمیں سعودی عرب و اماراتانی ہمسائے ہیں، منی تی ایشیا توکا ہیں۔ آخر پرچا ما پاد نیتکا؟ تو ظاہر ہے تو کہ پاد نیائے، ما گوشن نا، اللہ زمستان سردیں، منا واک لگا کمبلے تو کہتا تو منی لیٹا بند کن، چو نبی۔ تو منی لیٹا بند کن، منا واک نہ کنگا۔ سمجھتے نا؟ یک روچی یکے فون کتا واپڈا والے سرا، بھئی بجلی بند کن، چہ خیر؟ منا گوہر کنگا ہے، منا بلا پہ بند کنا واک نہ کنگا ہے، تو بجلی بند کن تو صوبہ پد چالو کن۔ تو ای وڑ و نہیں نا۔ تو اللہ پاک صاف فرمائنتا، سمجھتے نا، صاف صاف کہ اگر من ظلم سرا گرگ شروع بکن، کے بچی؟ انو مثالی سیدھیں گپے، بد نظری مرچی تقریباً کہ 90% مردم کا، گیشتر بلکہ بوت کن چنت اصلی اتر بچاری نہ، لیکن اصلی چیز۔ تو بد نظری ہر ککاں اللہ چماں آپ بکن، ختم بکن، درو مخلوق کور۔ ہر کا گانا گوشداری اللہ گوشاں کر بکن، درو کر۔ ہر کا یکے و مڑی زا و برکن اللہ آئی زبان لل بکن۔ اور دنیا تو چون نظام چلی؟ نظام چلت نہ کن۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا جاء أجلهم فإن الله كان بعباده بصيرا۔ اللہ پاک فرمانی، اگر من اللہ مردمانانی گناہانی وجہ چی فوری طور پر گرگ شروع بکیں، گڑا ای زمین بڈا، زمین سربرا، زمین چکا، ڈگار چکا، یک دابئی بھی پش نہ کپی۔ لیکن من اللہ مؤخر کنگا ہوں، یک اجل مسمائی، یک مہلت، یک وقت، یک ٹیم بیا تک۔ وقتی کہ آ وقت کیت انت، گڑا اللہ وتی بندگانا وت گندیت تو وت یعنی آنی حساب و کتاب کنت، وت آنی حساب کتاب بیت۔ ہمیں آیت جند دگہ جاگے اللہ پاک فرمائنیت، ولو يؤاخذ الله الناس بظلمهم ما ترك عليها من دابة۔ اگر اللہ ظلم وجہ چی مردمانی گرگ شروع بکن، گڑا زمین کس پش نہ کپیت۔ ولكن يؤخرهم إلى أجل مسمى، لیکن اللہ یک وقت مقرر تک ٹیم دیگا انت۔ فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ وقتی کہ آ ٹیم کہ کسارا نہ دیما مہلت، نہ پشتا مہلت، یک سیکنڈ مہلت نہ رسی۔ ہچ ہچ، نہ دیم نہ پشت، نہ آگے نہ پیچھے، کوئی مہلت نہیں ملے گی۔ لیکن اللہ ای دنیا را، مطلب اشی کہ انسانیت دارے دنیا توکا، یعنی فریول داتا، آزادی داتا۔ تئی سرا زور و نہیں کہ تو لازم مرے درے اسلام قبول کر۔ اللہ پاک فرمانی، لا اکراہ فی الدین، لا اکراہ فی الدین۔ لہذا مولانا شمائل صاحب فرمائیں، اگر کارچ کا بری، سمجھتے ہیں نا، کارچ مردمان کشی، بلے کارچ مطلب شے دگہ ہزار شریں کار ہم کنت۔ کارچ استعمال کنو غلط انت۔ اللہ اگر ای دنیا توکا شیطان پیدا کتا، گڑا اللہ پاکا نیکی اعمال بھی نبیانی ذریعہ ترا داتا، نیکی مردم بھی پیدا کتا۔ اینو تئی دستا انت تو وتی، مطلب شی زندگی چون گوازینے۔ تو ادا ٹیسٹ دیگا اتکگے، امتحان دیگا اتکگے۔ نو ای گپا کجا ثبوتی کہ خدا نی، لہذا پمیشا چیا غزہ مردم مرگان؟ بعض مردم گوشی، خدا کجا بوتا وقتی کہ فوج حملہ کتا، گو انچو مردم جا، خدا کجا بوتا؟ یہ گپ نہیں انت۔ انو یک مردمی چک چاتا کپی، خدا کجا بوتا کہ من چکارا چاتے تو کپگ نیشتگی؟ یہ گپ ہی نہیں۔ اللہ ترا عقل و سر و ہوش داتا، وتی حفاظت تا، وتی ہر چیزا، مطلب شن کہ نو اللہ کو کلاشن کوف و نے، سمجھتے نا؟ تو اللہ پاک ای دنیا رے امتحان جاگہ بنائیں تا۔ تو وش گوشت، یعنی حافظ شیرازی ہمیں آیتانی سرا وش یقین بکا، ہمینچو تو تعریف بکنے کم بیت۔ یعنی خدا اگر ظلم وجہ چی گرگ شروع بکن، گڑا تو ظالمی نہ؟ ہر مردم ظالمی، ہر مردم وتی قدا ظلم کنگا ہے، ہر مردم گناہگار ہے۔ گڑا درسا کشام بکن، کشام بکن، دنیا تو گڑا چی پش کپی؟ کس پش نہ کپی۔ اگر خدائے کسی را بہر گناہ بگیرد، زمین بہ نالہ برآید، زمانہ آہ بگیرد۔ اگر خدا گناہانی وجہ چی مردمانی گرگا شروع بکن، گڑا زمین توکا نالہ و فریاد دیمے چی نبیت۔ کس گڑا ہچ کت نہ کن۔ ہر کا مجبور محض بی۔ ہاں، لازم آگا ہچکیں غلطی کن، اور ہما ٹیم با اللہ تباہ بکن، گڑا زمین چون چلی؟ نظام چون چلی؟ تو نظام ہما ٹیم با چلی کہ رندا اشانی سزا و جزا بی۔ انو ترا مہلت انت۔ انو تو کنے، نہ کنے، شر کنے، بد کنے، اللہ ترا دنیا توکا چچو زندگی داتا تو چون گوازینے۔ لیکن تئی پدا حساب و کتاب بیت۔ ای رندا پدا ای درو بنت، ای رندا کس ادا پش نہ کپیت۔ سمجھتے ہیں نا؟ تو حافظ صاحب فرمائنیت، شبی ز شرم گناہ آنچناں بہ سجدہ بگریم، کہ سجدگاہ منا شب ہما گیاہ بگیرت۔ منی دل گوشی یک شپی سجدہ ہمینچا بگری کہ تئی گریوگ ارساں چہ کاہ برودیت۔ ہمینچو بگری۔ سمجھتے نا؟ یعنی ہمینچو بگری اللہ گورا وتی گناہانی معافی واسطہ۔ برابر است کہو کوہ پیش حضرت سلطان، گہی بہ کوہ نگیرد، گہی بہ کاہ بگیرد۔ اللہ کرا کدی کدی اللہ یک کاہ یا مردم آرگی، بری بری کوہ یا نگی، بری بری کوہ گناہ تو کتا تر نگی، بری بری یک کاہ تو یکی برے، یکی کاہ تو روے رنے، یکی کاہ تو دزے، گونڈی کاہ یہ واسطہ ترگی۔ تو یہ اللہ وتی کار کسارا کدی بگی، کجا روچا بگی، چون بگی۔ اشتو کا منا ترا چون چرا اجازت نیست۔ من تو گوشت نہ کناں کہ چیا، مطلب اشی کہ چوشیں یا ای وڑیں آ وڑ۔ تو ای یعنی ای مردمانی مطلب اشی کہ جذبات پاتے دلیل و نیست۔ نو جذبات مردم پاد بکن۔ یعنی دنیا ہر ملحد کہ خدا را نہ منیت، آ ضرور ای مچینا گوش بداریت۔ ای پورا میں کرا موجود انت۔ 2 گھنٹہ پورا یک ویڈیوی کسی را ضرورت انت، است انت، گوش بداریت۔ نیٹ توکا ای سرچ بکن، گوش بداریت۔ انو پورا مارکیٹ توکا انت۔ سمجھتے نا؟ ہر کسا را گوش دارگی ہمیں گوش بداری۔ تو ترا معلوم بی کہ واقعی خدا است۔ لیکن نو عیسائیاں سے خدا بنائینتا۔ نو سے خدا عقیدہ منی تئی نہ انت۔ تو اللہ پاک فرمائنیت کہ ای چیزا چہ توبہ بکنیت۔ نو ہمیں پیما کہ من تو سے عقیدہ نیاں، منا ترا سے عقیدہ والا روگ مبارک باد دیگ بھی جائز نہیں۔ برو بگو ترا مبارک بی، خدا چک ترا مبارک بی کہ عیسیٰ اللہ چک ہیں، پیدائش روچ انت، مرچی شمارا مبارک بی، چونی گپ۔ اشی مطلب اشی غیر مسلم مری تو روے جنازہ اوشتے، یا کافر مری تو روے جنازہ اوشتے کہ بلی کہ آئی مردمان دل سرد ببیت، بلی من کیمرہ بیائیں، ما بائی بائی ہاں، ما برات برات ہاں، تاکہ آقا بزاں کہ میں توکا کوئی نفرت نیست، بلے اللہ کہ ترا اجازت نہ داتا، اللہ قرآن توکا ترا منع کاں کہ کدی بھی غیر مسلم واسطہ آئی مرگا چی بعد استغفار دعا مکن، گڑا اللہ حکمت تو ہچ حساب نہ کرے۔ اللہ ترا اجازت نہ ای چیزے کہ تو یعنی ای گپا اشانی عیدہ برو تر شامل بو کہ بھئی ما وتی اقلیتانی باز احترام کناں، میں اقلیتاں، لہذا مانی مبارکباد دے رو، ترا شریعت اجازت دیگا انت؟ شریعت ترا اجازت نہ دیگا انت، ای واسطہ شر نہیں۔ وتر ان سنبھال۔ تو اللہ پاک فرمائنیت، وقالوا اتخذ الرحمن ولدا، اشاں گو اللہ را چک است۔ لقد جئتم شیئا ادا، سکیں بلائیں طوفانی گپی، سکیں خرابیں گپی۔ تکاد السماوات یتفطرن منه وتنشق الارض وتخر الجبال هدا۔ آسمان بترکی، زمین ٹکر ٹکر ببی، کوہ وتی جاگہ چہ بسرنت، کوہ ختم بباں۔ ہمے گپے دیما کہ ایشاں گوشتا خدا را چک است، انگا ای گپ مستر انت۔ آسمان و زمینانی ختم بوا چہ ای گپے گناہ مستر انت۔ ان دعوا للرحمن ولدا، کہ ایشاں اللہ را چک است۔ ای گوشاں اللہ را چک است۔ وما ينبغي للرحمن ان يتخذ ولدا، اللہ شان نہیں کہ آ پہ وتا چک بداری۔ اللہ را زیب نہ دنت کہ آرا اولاد ببی، آرا چک ببیت، ای آئی واسطہ زیبداریں گپے نہیں۔ تو چونی اللہ را چک بوت؟ تو یعنی سکیں نوشیں بیکاری گپے۔ وقتی کہ مسلمان ہجرت اش کو شتاں ملک حبشہ، نوک نوک کفرا سخت مکہ توکا سختی کتگ ات۔ اللہ رسول فرمائش ہجرت کنے۔ تو مخلوق شتاں حبشہ، نجاشی بادشاہ عیسائی ات۔ تو ادا وقتی کہ اشانا معلوم بوت کہ شتگاں تو اشان باز گفٹ و تحفہ و تحائف دات عمر بن عاص و عبداللہ ابن ابی ربیعہ را۔ برو شما بادشاہ کرا، بادشاہ را بگو شما وتی ملک توکا اشانا ٹکانہ داتا، بگو اشان بیارے، مارا گپ جنگی۔ ای شتاں اودا بادشاہ دربارا۔ تو عمر بن عاص گوشت کہ ما بادشاہ را گوشی، شما گوشے عیسیٰ اللہ چکی، مسلمان نہ مننت۔ شما گوشے عیسیٰ اللہ چکی، مسلمانی گپے خلاف انت۔ ای گوشن نہ، اللہ بندہ انت، اللہ چک نہیں۔ شمے عقیدہ خلاف اشانی گپ، شما چون اشانا جاگہ دات؟ تو آ دومی مرد عبداللہ ابن ابی ربیعہ نرم دلے ات۔ گوشتی، نا، اے وڑ مکاں، گڑا اے مسلماناں اودا برچی دگہ سزا بداں، اے درو مئے گوشے توزت کو ناکوزت کو وتیاں، اے درو ما وت ما وتاں، بس من تو اے گپاں مجاں، بس ہمینچو بی بی کہ آہاں بلی بغیر جنگا ملکا چی در کن۔ ایشا گو نا، ما یلا نہ دئیں۔ سمجھتے نا، ما اے گپا جئیں۔ اے مرد ناراض بو، دومی ما جو دومی مشرک ات۔ سمجھتے نا؟ تو بادشاہ کرا شتاں، تحفہ تحائف دات۔ بادشاہ سلامت، تئی ادا لہتیں مردم اتکا، اے مسلمان بوتگاں، اودا مئے دین اشاں خلاف کتا، مئے مطلب اشیں کہ ما ظلم و ستمانی مچینا کہ ما مڑتگاں، اے اودا چی در اتکا، ہجرت کتا، شمئے ملکا اتکا۔ اور تو زانے، تو شان لوٹائیں، شان لوٹائیں، ما مجمع دیما گپ جنگ لوٹیں، ما شان سجہیں گپن جئیں۔ تو نجاشی بادشاہ دل اللہ دا ٹھیک۔ تو جو آئیے بلائیں پارلیمنٹ، جو آئیے مطلب ظاہری وزیر گزیر درو نندن۔ تو دورس وقتی کہ ایشی وتی علماء لوٹائینتاں، ہرچی کہ ایشانی دینی سرپدکار دانشور درو، سجہیں مخلوق بلائیں بلائیں مردم اتکنت، جمع بوتنت۔ تو حضرت جعفر طیار، حضرت علی مستریں برات، سمجھتے نا، حضرت جعفر بن ابی طالب، اے بھی ہمودا ات۔ تو ایشانا لوٹائینگ بوت۔ تو باقاعدہ عمرو بن عاص رندا مسلمان بوت، اے ٹیما مسلمان نہ انت، رندا مسلمان بوت، سکیں شریں مسلمانی بوت۔ ایشی چوک راوی حدیثانی عبداللہ بن عمرو بن عاص، لیکن اے ٹیما اسلام کٹر دشمن ات، سخت دشمن ات اسلام۔ سبحان اللہ، دیوان لگتا، مجلس لگتا، و باقاعدہ ایشی گپ جت۔ ایشی ہمے وتی گپانا پیش کو، پدا ہمے گپارا جت کہ ای شمے عیسیٰ را اللہ چک نہ مننا، ای مریم را اللہ لوگی نہ مننا، تو باقاعدہ عیسیٰ را اللہ چک نہ مننا، شمے عقیدہ خلاف ایش۔ تو باقاعدہ بادشاہ گوش، ظاہر ہے کہ انسان کی عقیدہ خلاف گپ پیش کن آرا توری۔ یعنی باقاعدہ یہ بادشاہ مطلب اشی کہ گوش ما چی گوشے؟ تو حضرت جعفر فرمائیں، تقول فیہ الذی جاء به نبینا هو عبد اللہ ورسولہ وروحہ وکلمۃ اللہ القاها الی مریم العذراء البتول۔ گوشتی، مئے نبی مارا گوشتا کہ آ اللہ بندہ انت، اللہ رسول انت، اللہ وتی حکمہ چر پیدا کتا، اللہ کلمہ کن فیکون ذریعہ چا بوتا، اللہ مریم شکما بغیر یعنی نکاح، بغیر سورا، آئی را اللہ پاک وتی اذنا چی، حکما چی، وتی آرڈر چی، وتی کن، ہمیں حکما چی پیدا کتا۔ تو باقاعدہ بادشاہ گو، گڑا ہما آیت چیا؟ ہما آیت ہم بوان۔ سبحان اللہ، حضرت جعفر طیار سورہ مریم وانگ شروع کت۔ وقتی کہ سورہ مریم آرا وانت، وانان وانان آیت رو کہ اتکنت، اللہ قرآن فرمائنیت، وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ، وقتی کہ رسول سرا چی نازل بوتا، وقتی کہ اشان اشکت، تری اعینہم تفیض من الدمع، اشانی چمانی ارس نداشتنت، بادشاہ گروک شروع کت، مما عرفوا من الحق، حق آئی دیما واضح بو، یقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین۔ گوشتے، او مئے ربا، ما بھی ایمان کاراں، ما بھی ایمان آؤ، مارا بھی گواہ بکنگو، مارا بھی ایمان دولت چی مالا مال تو کت، مارا بھی ہمیں لسٹ کا شامل کنگو۔ ای شتاں کہ ما اشانا پھانسی دیائیں نا، الٹا آ مسلمان بو بادشاہ نجاشی۔ نجاشی بادشاہ بو، گوشتی، ما عدا عیسی ابن مریم ما قلت هذا العود، واللہ کہ عیسی بن مریم یک بچی زندہ چسترو گوشی، اشیا چی سوا دگہ نہیں، آ خدا نہیں، خدا چک نہیں، ما آیار مطلب شی نزانت کاری خدا چک خدا۔ اللہ رسول پدا نجاشی وفات بو، اللہ حال دا نجاشی وفات دا، غائبانہ نماز جنازہ ہی وانی۔ حالانکہ آ کجا ات؟ نہ ٹیلیفون، نہ واٹس اپ، نہ فیس بک، نہ دگہ حال احوال، صرف اللہ نیمگا چی اطلاع ملت کہ نجاشی وفات بوتا، اللہ رسول آئی غائبانہ نماز جنازہ وانت۔ رندا پدا حالت کہ فلان روچا نجاشی بادشاہ وفات بوتا، اللہ رسول فرما، ما ہما روچے جندہ جنازہ وانت۔ سبحان اللہ۔ تو منی عزیزاں، گوشگ ءِ مقصد اش انت کہ کرسمس ڈے منائینگ منی تئی واسطہ نہ انت۔ یک روچے کہ گوشی گڑا بلائیں وزیر اعظم، بلائیں جنرل چی فلان گوہمانی دروگ گڑا کنگا۔ اڑے چو گڑا عامر خان گوشی، عامر خان ءَ گڑا ہندوئی سور کتا، وتی جنک ہندوان داتا، پہ عامر خانی واسطہ گڑا ہندوانی وہ سور جائز بیت۔ اے وہ ہمیش انت۔ اے وتی سیاست ءِ خاطرا، وتی دنیاداری ءِ خاطرا، اوٹ ءِ خاطرا۔ سمجھتے نا؟ بعض مردم است اوٹ ءِ خاطرا کافر ءِ دست کوش ءَ تک وقت بل منا اوٹ برسی، نو چونی کنے۔ تو پرائی اوٹ ءِ گرگ ءِ خاطرا، اوٹ بینک ءِ خاطرا، اگر آ کافر ءِ دست کوش ہوا، گڑا ایشی مطلب اے نہیں کہ نو جائز بو کہ مسلمانی دست کوش ہو رہے کافرانی۔ ارے اوت قبرا وہ وپسی۔ تو مسلماناں، مئے شمئے واسطہ اے بلائیں چیزے کہ ما شما بسمجھیں چیزا کہ مارا 25 دسمبر کے رو مارا ضرورت نہیں کہ ما بوشاں بھئی شمارا مبارک بی، مارا ضرورت نہیں۔ سمجھتے نا؟ تو اے چیزا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمائے، لا تدخلوا علی المشرکین فی کنائسہم یوم عیدہم فإن السخطة تنزل علیہم، کہ خبردار اگر شما یعنی ایشانی ہما عید ءِ روچا برو، یعنی 25 دسمبر، خبردار اگر شما بروت، چہ ایشانی سر اللہ ناراضگی کیت انت، اللہ عذاب خطر انت، مروت۔ حضرت عمری دورا یکے مجال نہ بوت کہ برو ایشان مبارک بیت۔ نو شما مطلب اش کہ ما شما شروع انت، سمجھتے نا؟ حالانکہ اے گپے مطلب اش کہ توکا سمجھ لوٹیت، باید ما شما اے گپا بسمجھنت۔ سمجھتے نا کہ مارا شمارا ہر جاگہ مطلب اش کہ ہر چیزے توکا مردم تر شامل نہ کن۔ اودا کہ تئی ایمان خطرہ توکا بیت، اودا ضرورت چی انت؟ سمجھتے نا، ہچ ضرورت نہیں۔ ہچ چیزی توکا وتارا کہ تو رو مبارک باد دی۔ تو بہرحال اے چیزاں چی وتارا بچاری نگی۔ اور اے گپا یاد بدارت کہ اللہ قرآن توکا صاف اور واضح فرمائنتا۔ سمجھتے نا کہ حضرت عیسیٰ را اللہ پاک چچو یعنی کہ یعنی ما چی گوشنت کہ ما قوت داتگ ات، طاقت داتگ ات، چن ما معجزہ گوشاں۔ نبی دستا کہ با معجزہ گوشاں۔ لیکن اللہ گوشی من داتگ ات، منی حکما چی، مارا اے طاقت داتگ ات۔ تو ایشی مطلب اے نہیں کہ انو خدا بوت۔ سمجھتے نا، قرآن صاف واضح فرمائنت کہ اللہ پاک فرمائنیت، حضرت عیسیٰ وقتی کہ فرمائنت، من رسول او بنی اسرائیل شمے نیمگا۔ اور منی کار چی انت؟ ما اتکوں شمارا مختلفیں، یعنی اللہ ہما قدرتانی پیش دارگا۔ ظاہری بلائیں قدرت انت۔ انی قد جئتکم بآیۃ من ربکم، من وتی رب ءِ نشانی شمے گورا آورتگ انت، معجزات آورتگ انت شمے گورا۔ چہ معجزانی گندگا چی بعد شمے دل ءِ توکا بیت انت کہ حق ہمے انت، حق واضح انت، حق ہمے واجہ کرا انت، ہمے نبی انت، ہمے اللہ ءِ اولو العزم پیغمبر انت، لہذا تک شما ایمان بیار۔ ما اللہ ءِ نیمگا چی نشانی آورتا؟ چی؟ انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ۔ من لچا زوریں، آکا زوریں، ایشرا من مرگے شکلیا بنائینی، پدا من ایشرا ہپ کیں، بس اے مرگ بی، زندگ بی، بال کنت روت۔ یعنی بلائیں گپے، تو آکی بزور و مرگی بہ بنائین و ہپ کن و زندگ بہ بیت۔ اے حضرت عیسیٰ علیہ السلام کت۔ سمجھتے نا؟ ایشیا چی بعد؟ وابرئ الاکمہ والابرص واحیی الموتی باذن اللہ۔ من کوڑی بیماراں، فالج بیماراں وش کیں اللہ حکما چی، ہما کہ مرتگاں قبرانی توکایاں، ما پدا ساری مردگانا بھی اللہ حکما چی زندگ کئیں۔ اے اللہ گوشگا انت۔ حضرت عیسیٰ علیہ السلام شو قبرستانا، کجام مردگارا گوشتی، قم باذن اللہ، مردگ چہ قبرا چی زندگ بو در اتک۔ تو اے پیم کہ اللہ طاقت بنا، اے پیم اللہ قوت بنا کہ اگر تئی خدا نخواستہ مردمی وفات بوتا، یک مردمی بیارا چوفی بجا زندگ بیتی، دلا مردمی چچو عزت بیت، چچو تئی دل ءِ توکا قدر بی کہ تئی دوستی مردمی را زندگی کت۔ تو حضرت عیسیٰ علیہ السلام آرے معجزہ اللہ پاک داتگ۔ لیکن اشیا چی باوجود عیسیٰ علیہ السلام فرمائے، من خدا نہ ہوں، منی و شمئے درستانی خدا ہما یکیں اللہ انت۔ سمجھتے نا؟ لن یستنکف المسیح ان یکون عبدا للہ۔ مسیح ءَ را اے گپ عار نہ، شرم نہ اے گپا کہ بگوشی کہ ما اللہ ءِ بندہ اوں۔ نہ، آ نوشی ما اللہ ءِ مطلب جندوں یا اللہ ءِ چکوں یا اللہ حلول بوتا، آرا عار نئے گپے توکا بوشی ما اللہ ءِ بندہ ہوں۔ ترا چی عار کے؟ ایشانا شرم کہ اگر یکی ایشانا بوشی کہ عیسیٰ اللہ ءِ چک نہیں، اللہ ءِ بندہ، ای نوش باں۔ نا گوشی اللہ ءِ۔ چہ ثالث ثلاثہ عقیدہ توکا ہے۔ تو وتی زندگی شم برباد کتا۔ تو اللہ پاک فرمائنیت، ومن یستنکف عن عبادته ویستکبر فسیحشرهم الیہ جمیعا۔ کجام بھی انسان اگر منی بندہ بوگے توکا عار محسوس بکا، کجام بھی انسانی بوشی من خدا ہوں، تو اگر آ خدائے بندہ بوگا راضی مبی، تو اللہ پاک فرمانی، ما یہ وڑیں درسن جہنم را دے۔ تو عیسیٰ کدی گوشتے یہ وڑیں گپ؟ خامخا حضرت عیسیٰ پشتا دروگ، حضرت عیسیٰ پشتا بیکاری گپ جنگائیں۔ تو اللہ پاک فرمانی، قطعاً یہ وڑ نہیں۔ اللہ پاک حضرت عیسیٰ را چونی کرامت داتگا؟ وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا وَمِنَ الصَّالِحِينَ۔ گوانزگی طفلیا یک روچی چکیا گو مردمان گپی جت۔ اور ہمیں پیما پدا اڈیر عمرے توکا، کماشی عمرے توکا، دیر و زیراں بعد بھی کہ گو مردمان گپ و جنت۔ دیر و زیراں چی مراد؟ اللہ پاک حضرت عیسیٰ را آسمان برتا، پدا حضرت عیسیٰ کیتیں، وقتی کہ مہدی و حضرت عیسیٰ ادا دجال گو مقابلہ کنن۔ ای درو بیچارہ پش کپتگاں، ای درو ورودی شکاراں، ای درو گمراہ بوتگاں کہ تنگا مہدی نیتکا، گوشی مہدی اتکا، مہدی و مہدی و مہدی و مہدی اش پری۔ مہدی نیتکا، نوکی کیت، حضرت عیسیٰ نیتکا، ای قادیانی گوشاں مرزا غلام قادیانی مسیح موعود ہے، اے درو گمراہ۔ نیتکا انگا کجی، انگا دجال، انگا یاجوج و ماجوج، انگا قیامت بلائے نشانی کجا؟ تو منی عزیزاں، انگا نیتکگاں، دیما کاینت، اور آ کہ کاینت دنیا گندی کہ حقیقت مہدی اتک و حقیقت عیسیٰ چہ آسمان اش نازل بوت اتک، پرشتانی بڈاں کیت۔ تو منی عزیزاں، اللہ پاک فرمانی، عیسیٰ ننکیا گپ جت، ای بھی آئی معجزہ ات، کسانی چک چونی بلائیں بہترین واز بیان۔ مردمانا گوشت، مردمان گوشت، چون گپ جاوی ننکی؟ سمجھتے نا؟ قوما گوشت، قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ ننکی تبلیغ، گوانزگی تبلیغ، یک روچی تبلیغ، شیر بچی تبلیغ، ای و گورانی تبلیغ، ای چون گپ جا؟ قال انی عبد اللہ۔ گڑا ہمیں ننکا پورا وضاحت گما گپ جت۔ تو منی عزیزاں، گوشگے مقصد ہمیشی کہ خدا را غیروں کی شادی میں عبداللہ دیوانہ من تو مبنا۔ واللہ، اشتو کوئی ناراضی گپ نہیں بھائی، تئی وتی عقیدہ۔ تو یک کافری مری تو آئی جنازہ نہ روچی، تئی سر زوری۔ تئی سر زوری وہ نہیں بھائی، تئی عقیدہ، منی عقیدہ۔ تو اگر منی پتے براتے، تروزتکے ناکوزتکے ہر چیزے، من غم ہے تئی مرگ، سمجھتے نا؟ بلے من تئی جنازہ وہ نہ اوشتی۔ تو بایدے مسلمان ہیں توکا ای غیرت پیدا بی بی۔ ای دینی حمیت پیدا بی بی۔ وتی اسلام پر مریدانی واسطہ خراب مکن۔ ای جاوید اختر گاٹی کہ مطلب شی دنیا دی کشی چی حالت۔ خدا قسم ہے کہ اللہ است انت اور اللہ ای کائنات چلائینگا ہے۔ وتارا خامخا کفر توکا من تو مبراں، من تو وتی عقیدہ شر بکناں، دعا بکن اللہ مارا شمارا عمل توفیق بدن۔ تو دعا بکن اللہ پاک مئے مدارس آباد کام فرمائنات، اللہ پاک عبداللطیف جان و جنک آباد فرمائنات، جان زی پنجگوری، او محمد صدیق خارانی، اللہ درست آباد کام فرمائنات۔ بھائی بختیار احمد انت، دعا کنے آئی واسطہ، بھائی نوربخش، حاجی یوسف، حاجی حبیب، اسد اللہ، عبداللہ، اللہ درست آباد کام فرمائنا۔ اور دعا کنے مئے مخیر حضرات معاونین اللہ آباد کام فرمائنا، جملہ مشکلات پریشانی اللہ دور فرمائنا۔ دعا بکنت کہ اللہ پاک بھائی عبدالرحمن جنت فردوس نصیب فرمائنا، اہل خان اللہ آباد کام فرمائنا۔ دعا کنے مئے ہرچی گوشداروک اللہ درستانا دین دنیا راہ چوی ترقی عطا فرمائنا۔ مئے ذگری برادری واسطہ خصوصی دعا کنے اللہ شان ہدایت دیا۔ اور دعا کن اللہ پاک فلسطین مدد فرمائنات، حماس مجاہدین مدد فرمائے، اسرائیل نشان عبرت جوڑ فرمائنات۔ مئے توکا ہر کہ مریض اللہ نے شفا عطا و وفات اللہ نے قبر پر نور فرمائنات۔ جب دشی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔